بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچیگیں قصہ مئے واجہ ابو ایوب الانصاری رضی اللہ تعالی عنہ ءِ بارہ ءَ انت۔ قسطنطینیہ ءِ دیوالانی چیرا کل کنگ بی۔ اے مزن شانیں صحابی ءِ نام بیت خالد ابن زید ابن کلیب، چہ بنی نجار ءِ ٹک ءُ قبیلہ ءَ۔ آئی ءِ کنیت ابو ایوب بیت، چہ انصار ءِ ٹولی ءَ بیت۔ چہ مسلمانانی ٹولی ءَ کئے انت کہ ابو ایوب الانصاری ءَ مزانت؟ اللہ ءَ ہمک نیمگ ءَ آئی ءِ نام ءُ توار چست کتگ ءُ آئی ءِ شان مردمانی تہا برز کتگ۔ آئی ءَ پہ شان ہمے گپ بس انت کہ ہجرت ءِ وہدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ چہ سرجمیں مدینہ ءِ مسلمانانی لوگ ءَ ہمائی ءِ لوگ پہ ادارکی مننجاہ ءَ گچین کت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ آئی ءِ لوگ ءَ گچین کنگ ءُ نندگ ءِ قصہ انچوش شیرکن انت کہ رند پہ رند ءَ اشکنگ ءَ ہم تامدار انت۔ چش انت کہ وہدے رسول صلی اللہ علیہ وسلم ہجرت کنان ءَ مدینہ ءَ پترت، گڑا اود ءِ مردماں چہ دلاں انچیں جوانیں رنگے ءَ وش اتکے کت کہ وش اتک کنوک پہ آؤک ءَ کت کنت۔ چم اش چیر گپتگ اتنت، دلانی در اش پراہ ءُ شاہگان ءَ پچ کتگ اتنت، لوگانی دروازگ اش پچ کتگ اتنت کہ واجہ کجام لوگ ءَ گچین کنگ ءِ شرف ءَ بکشائیت۔ بلے رسول صلی اللہ علیہ وسلم قباء ءَ چہ مدینہ ءَ 2 کیلومیٹر دیر یک میتگے ات، ہنیگیں زمانگ ءَ ہواریں، داں 4 روچ ءَ نشت۔ اے میان ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اولی مسیت ہمود ءَ جوڑ کت کہ مسجد قباء ءِ نام ءَ زانگ بیت۔ مسیت ءِ آئی ءِ بنیاد ہاس پہ اللہ ءِ واسطہ چست کنگ بتنت۔ پدا گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ہشترا جماز بیت، مدینہ ءِ کماش ءُ مستریں مردم درست راہ ءِ سرا اوشتوک ءُ وداریگ اتنت۔ ہر یکے ءِ واہگ ات کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مہمانداری ءِ شرف ہمائی ءَ نصیب ءَ بہ بیت۔ ہر یک کماش ءُ مسترے یکے ءَ پد دومی ہشتر ءِ دیما درآیان ءُ گوشان ات، مئے گورا بدار اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا واجہ پسو دیان ات کہ اشی ءَ بزاں ہشتر ءَ ویل کن ات، اے پرمان داتگینے، بزاں کجا کہ اللہ اشی ءَ نادینیت، اے ہمود ءَ نندی۔ ہشتر دیم پہ وتی منزل ءَ رہادگ انت ءُ وداریں چم آئی ءِ سکاں ءُ دل چہ حب ءُ واہگاں بست بست کنان انت۔ جاہے کہ گوازینت ئے، اود ءِ مردم گمیگ بتنت، جاہے ءَ کہ رہادگ انت، آ امیدواراں۔ ہشتر ہمے رنگ ءَ روان انت، مردم ہشتر ءِ پدانی سرا آیان انت کہ ہما بہتاور ءَ بگنداں کہ اود ءَ ہشتر نندیت۔ داں وہدے کہ ابو ایوب ءِ لوگ ءِ دیم ءِ میدان ءَ ہشتر جکے۔ بلے واجہ صلی اللہ علیہ وسلم ایر نہ کپت۔ دیر نہ گوست کہ ہشتر پاد اتک ءُ رہادگ بیت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ہشتر ءِ مہار گپتگ، پدا اتک ءُ ہمے جاگہ ءَ جکت۔ ابو ایوب الانصاری ءِ دل چہ گلا بال بیت، گشاد گشاد ءَ اتک ءُ وش اتکے کت ءُ سامانے بڈا کتنت، گوشئے کہ سجہیں جہان ءِ خزانہ آئی ءَ رستگ انت ءُ آئی ءَ بڈا انت ءُ دیم پہ لوگ ءَ رہادگ انت۔ ابو ایوب ءِ لوگ دو تبکی ات۔ ابو ایوب ءَ برز ءِ تبک ہالی کت ءُ سامان در کتنت کہ رسول صلی اللہ علیہ وسلم ہمودا بی۔ بلے واجہ صلی اللہ علیہ وسلم ءَ جہل ءِ تبک گچین کت پہ نندگ ءَ۔ ابو ایوب ہما وڑ کت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ لوٹے۔ وہدے کہ شپ بیت ءُ رسول صلی اللہ علیہ وسلم وتی بسترانی سرا شت پہ وپسگ ءَ، ابو ایوب ءُ آئی ءِ لوگ ءِ بانک برزا شتاں، انچش کہ در اش بست، ابو ایوب ءَ ہیال کت ءُ گوں وتی لوگی ءَ گوشت، اے ما چونیں کارے کت؟ رسول صلی اللہ علیہ وسلم جہلا انت ءُ ما برزا، ما رسول صلی اللہ علیہ وسلم ءِ سربرا گردیں، ما وحی ءُ واجہ ءِ میان ءَ اڑاندے مہ بیں، ما و اے حساب ءَ برباد بیں۔ دوئیں سک پریشان ءُ پشومان اتاں ءُ نزانتش کہ چے بکنیں۔ پرے گپا سک بے تاہیر اتنت، داں وہدے کہ آیاں ہیال کت کہ ما لوگ ءِ کرک کرکاں نندیں ءُ میان ءَ نیائیں کہ بلکہ واجہ صلی اللہ علیہ وسلم مئے پادانی چیرا بی۔ گڑا آیاں ہنچش کت کہ لوگ ءِ کشی نیمگا بتنت ءُ چہ میان ءَ وتا دیر اش داشت۔ وہدے کہ سہب اش کت، گڑا ابو ایوب ءَ گوں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، دوشی سرجمیں شپ ءَ نہ من واب کپتگاں نہ کہ ایوب ءِ مات۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ حیرانی ءَ درائینت، ابو ایوب، باریں پرچا؟ من گوشت، ہمے ہیالاں مارا بے تاہیر کتگ کہ ما ہنچیں جاگہے ءَ ایں کہ تو جہلا بہ بئے ءُ ما برزا۔ ما وہدے کہ لوگ ءَ بگردیں، بلکیں سربان ءِ سرگ ءِ ہاک شمئے سرا برچنت۔ پدا اے ہیال ہم کتگ کہ بلکیں ما تئی وحی ءِ میان ءَ اڑاندے مہ بیں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، ابو ایوب، وتی سرا سبک کن، منا پمشکا جہل دوستر بیت کہ روک آؤکیں مردم باز انت۔ ابو ایوب گوشیت، گڑا من ہما وڑا کت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ ءَ، بلے یک سارتیں شپے ءَ مئے مٹکا پرشت ءُ آپے رہادگ بتنت۔ ما زیت زیتا ہما چادر کہ ما پر داتگ ات، زرت ءُ آپ ہشک کنان کتاں کہ آپ چہ ہاک ءِ اندرا جہلی نیمگا مرچنت ءُ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا مپٹاں۔ نی کہ سہب بیت، من رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا شتاں ءُ گوشت، منی مات ءُ پت پر تو ہیرات باتاں، من وش بیئگا نہ انت کہ من برزایاں ءُ شما چہ منا جہل تر ئے۔ پدا من شپ ءِ قصہ گوشت، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم منی ہبر گوش داشت ءُ برزی تبک ءَ شت ءُ من ءُ ایوب ءِ مات جہلا اتکیں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ابو ایوب ءِ لوگا داں 7 ماہ بیت، داں وہدے کہ ہشتر ءِ جکگ ءِ جاہا مسیت جوڑ کنگ و سرجم کنگ بیت۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم مسیت ءِ کشا جوڑ کتگیں لوگانی تہا شت کہ آ پہ واجہ و آئی ءِ لوگیانی واسطہ جوڑ کنگ بتگ اتنت۔ گڑا واجہ پہ مدامی ابو ایوب ءِ ہمساہگا، چونیں جوانیں ہمساہگی یے۔ ابو ایوب ءَ رسول صلی اللہ علیہ وسلم دل ءِ پری ءَ دوست ات و واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ہم ابو ایوب ہمینچو دوست ات کہ آئی ءِ لوگ ءَ چو وتی لوگ ءِ وڑا چارت۔ ابن عباس گوشیت، روچے ابو بکر نیم روچ ءِ وہدا در ات پہ مسیت ءَ، گڑا عمر رضی اللہ عنہ ءَ دیت و جست ئے کت، ابو بکر، اے وہدا کجام ہبرا ترا چہ لوگا در کتگ؟ آئی ءَ درائینت، منا سکیں ترندیں شدے ءَ در کتگ۔ عمر ءَ درائینت، قسم انت کہ منا ہم ہمے چیز ءَ در کتگ۔ آ دوئیں ہمے ہبرا اتنت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ہم ہمدا سر بیت و دوئیناں جست ئے کت، باریں اے وہدا شمارا کجام چیزا چہ لوگاں در کتگ؟ آیاں پسو دات کہ مارا شدا در کتگ۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، و منا ہم، ہما ذات ءِ سوگند انت کہ منی جان ہمائی ءِ دستا انت کہ ہمے چیزا در کتگ، بیایت منی ہمبراہیا۔ گڑا رہادگ بتنت و ابو ایوب ءِ درا سر بتاں۔ ابو ایوب ءِ عادت ات کہ آئی ءَ مدام پہ واجہا ماں لوگا ورگ ایر کنان کت۔ اگاں واجہ صلی اللہ علیہ وسلم نیاتک، گڑا وتی لوگ ءِ مردمانا داتنت ئے۔ وہدے کہ لوگ ءِ دروازگ ءِ دپا سر بتنت، گڑا ایوب ءِ مات در اتک و گوشت ئے، وش اتک ئے اللہ ءِ نبی و آئی ءِ ہمراہاں۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کت، ابو ایوب کجیں؟ ابو ایوب نزیکا مچکدگا واجہ ءِ توار اشکت، گڑا تچان تچان ءَ آتک و گوشت ئے، وش اتک ئے اللہ ءِ رسول و آئی ءِ ہمراہاں۔ پدا ابو ایوب ءَ گوشت، اے اللہ ءِ نبی، پیشاں ہچبر اے وہدا تو نیاتکگ ئے۔ واجہ ءَ گوشت، راست گوش ئے۔ ابو ایوب شت دیم پہ باگا، یک ہوشے برت و آورت ئے کہ آئی ءَ ناہ و پوگس درست پر ات۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، تو اے بلاہیں ہوش میاورتیں، زاناں بس نہ ات کہ تو ناہ درچتین و بیاورتین انت؟ ابو ایوب ءَ درائینت، منی واہگ انت کہ تو چہ پوگس و ناہ درستاں برئے و من چیزے ہلار ہم کناں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، اگاں کشئے گڑا شیری مہ کش۔ ابو ایوب ءَ گورانڈے ہلار کت و جنین ءَ گوشت، آرتا تر کن و نان پچ۔ ابو ایوب ءَ گورانڈے نیم گراست و نیم پتک۔ وہدے کہ ورگ آمادہ بتنت و واجہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما ایر کنگ بتنت، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت ءِ بہر ماں نانے ءَ پتات و گوشت، ابو ایوب، تو چش کن، اے بہرا برو منی جنک فاطمہ ءَ بدے کہ آئی ءَ مدتی بی گوشت وارتگ۔ وہدے کہ وارت و سیر اش کت، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، نان، گوشت، ناہ و پوگس۔ چم ئے پر ہرس بتاں و گوشت ئے، ہما ذات ءِ سوگند انت کہ منی ساہ ئے دستا انت، اے ہما نعمتاں کہ قیامتا اشانی بابتا جست کنگ بی۔ نی وہدے کہ شمارا اے نعمت رستنت و شما دست پرایاں برتنت، گڑا بگوشت بسم اللہ۔ وہدے کہ شما سیر کو، گڑا بگوشت، الحمد للہ الذی هو اشبعنا وانعم علینا فافضل۔ توسیپ پہ اللہ ءِ جندا انت کہ مارا سیر لاپ کت و وتی نعمت و مہربانی مارا داتنت۔ پدا واجہ صلی اللہ علیہ وسلم وہدے کہ چست بیت، گوشتے، بانداتا تو مئے گورا بیا ابو ایوب۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ دوست ات کہ کسے گوں آئی ءَ نیکی بکنت، آ گڑا آئی ءِ بدل ءَ بدنت گوں۔ بلے ابو ایوب ءَ اے ہبر اش نہ کت، گڑا واجہ عمر رضی اللہ عنہ ءَ گوشت، ابو ایوب، واجہ صلی اللہ علیہ وسلم ترا گوشگا انت کہ باندات ءَ تو منی گورا بیا۔ گڑا ابو ایوب ءَ گوشت، واجہ ءِ گپ سر و چمان انت۔ اے دگہ روچ ءَ ابو ایوب شت واجہ ءِ گورا، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ آئی ءَ کسانیں مولدے دات کہ آ لوگ ءِ کارانی کنوک ءَ۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، ابو ایوب، من ترا گوں اشی ءَ جوانی کنگ ءِ وصیت ءَ کناں کہ ما چہ اشی ءَ ہچ وڑیں ہرابی نہ دیتگ، داں مئے کرا بتگ۔ ابو ایوب گوں کسانیں مولد ءَ لوگ ءَ آتک۔ وہدے کہ ایوب ءِ مات ءَ اے دیت، گوشت ئے، اے کئے انت ابو ایوب؟ آئی ءَ گوشت، مئیگیں، مارا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ داتگ۔ آئی ءَ درائینت، چونیں مزنیں بکشاؤکے و چونیں شوکیں سوگاتے۔ گڑا ابو ایوب ءَ گوشت، مارا واجہ ءَ اشی بابت ءَ نیکی ءِ وصیت کتگ۔ لوگی ءَ درائینت، ما چونیں نیکی یے گوں اشی ءَ بکنیں کہ واجہ ءِ وصیت ہچ رنگ ءَ پرشت مکن؟ ابو ایوب ءَ گوشت، قسم انت کہ منی دل ءَ واجہ ءِ وصیت ءِ سرا روگ ءِ چد و شرتریں ہبر نیست کہ ما اشی ءَ آجو بکنیں۔ جنین ءَ پسو دات، تو حقیں ہبرے کت، پمے روچ ءَ بات ئے۔ گڑا آزاد اش کت۔ اے لہتے عکس اتنت چہ ابو ایوب ءِ زندگی ءَ ماں امن ءِ وہدا، بلے وہدے کہ تو آئی ءَ جنگ ءِ وہدا گندئے، گڑا ہبکہ و حیران بئے۔ ابو ایوب وتی سرجمیں زند ماں جنگ ءَ گوازینتگ ات، داں انچش گوشگ بیت کہ نیست چشیں غزوہ ءِ جنگے کہ آئی ءِ تہا ابو ایوب گون نہ بتگ۔ چہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ بگر داں معاویہ رضی اللہ عنہ ءِ زمانگ ءَ، ابید انت اے ہبر کہ آئی ءَ یک جنگے چہ دومی جنگ ءَ پشت بگیجیت۔ ابو ایوب ءِ گڈی جنگ ہمیش ات کہ معاویہ ءَ یک لشکرے آمادگ کتگ ات کہ آئی ءِ مستری آئی ءِ چک یزید ءَ گون ات قسطنطینیہ ءِ فتح کنگ ءَ۔ اے وہد ءَ ابو ایوب ءِ عمر 80 ءَ برز ءَ۔ آئی ءَ اے عمر ءَ ماں جنگ ءَ گون بیگ ءَ نداشت۔ آئی ءَ دریا ءِ موج دران کتنت و آوار بیت اللہ ءِ راہ ءَ جنگ ءِ ہاترا، بلے گوں دژمن ءَ ڈیک دیگ ءَ باز روچ نہ گوستگ ات کہ ابو ایوب نادراہ بیت کہ اے نادراہی ءَ آ جنگ کنگ ءَ نیشت، گڑا یزید اتک آئی چارگ ءَ و گوشت ئے، ترا اگہ چونیں حاجتے ہست بگوش۔ ابو ایوب ءَ گوشت، چہ منی نیمگ ءَ مسلمانانی لشکر ءَ سلام ءَ سر کن و بگوش اش کہ ابو ایوب ءَ گوشتگ، شما دژمن ءِ زمین ءِ گڈی سیمسراں حداں داں بروئے و منا گوں وتی بڈا کنان ات برت گوں و منا وتی پادانی چیرا ماں قسطنطینیہ ءِ دیوالانی گورا کل کن ات۔ گوں ہمے گپا ابو ایوب ءَ وتی گڈی نفس کشت و ساہ دات۔ مسلمانانی لشکر ءَ ابو ایوب ءِ وصیت زرت و روان بتنت و دژمن ءِ زمین ءَ یکیا دومی ارش کنان و روان بتنت، داں قسطنطینیہ ءِ دیوالاں سر بتنت و ابو ایوب اش بڈا ات، ہمودا قبرے جتش، ماں قبرا ایرش دات۔ اللہ ءِ رحمت ابو ایوب ءِ سرا بگواراتنت۔ بیشک کہ آئی واہگ ات کہ آ اگاں مریت گڑا ترینزوکیں جنگی اپسانی بڈا۔ اے وہداں آئی عمر 80 ءَ سر ات۔ رضی اللہ تعالی عنہم اجمعین وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔